سلام سلام فتواتن كورانن أما العالم تركو نيشانالي بيتسا ببزلهم و سلامكم بزحترف يبرلي انكو عدما نوشانالي بسلام مزاخم نيلو معنتي فيديو نازخوون كعاني كم ذات رئوان لكم واقع معزو بحدش فيديو حيزلكم مزيل لكم مالتيو إنا واقع مستيات نايكان شلو كم أونت معزو بكاري بتشازي خنس نايت معزو عقاننا أسرار حقو نايت أفلاميرا كلها رأينا مالتيوس كعبيد في الزامن خدكتاتلو بآخرتي عدم نشانالي حدش تزخونكم سابسكرايب نبرازخونكم كعاد لايك شرنا قوركم نختبرتاتعني بتحتنا إلى ومالتيو لايك شر نتقور لي كابر بينا مسكنكو إياه سنايت أنحيد سناي مكتتال مباركز دق عبيت وي معري ياو أو كومنت ناكلت خلاص نيسلاس خلاص نير وعد خلاص كوني خل نيهم بشتشدش خلاص الكنت حتى أخن هندي يود أني تبلا حواتي اللي خننا أنا حزين دا معد خيرها مستري ولهم يتأيق لكم نيهو زاوني عباي معزو جنايتو دقتن تسرح هذا لا نيسالو النيوبيانس كاو سلسن فرعان تخونيا نقولنا مالتيو كم أقول ياو ناي ميترو كخوني خيل ناي سمانة كخوني خيل واقعن بتعمي زفالة حز هالكم دلئيه ناي ذات رئوالهم حبة يسهلون كافة للسميترو تبلت يا بتعمي حبينا حزي نكاري كندين هيلنا إحنا واقع نطيق مالتي كن عاوزين ده معطى بزح زين فلت نجارات إن هنا نسنتايو زاوزنها معطى رأيوه تقول نزنيه زحلفة نايتي مستعد سواري نسا بتعمي أسفح إنها ما أخلا مالتيو إنه نساتون كم زردني أتي لاميرا خعز كله سفح ندحر أخوينو بولك واقع يوسخ أتي لاميرا عتعزعزيفو إذا عتعزعزفو ريلي عفزي عن توزر أخوهم زين ما أخل زينوا سنترج الساتن ناي مستحيت الشكا من دينوا لعلنا بتحدي ناي مستحيت الشكا من ساتن عصبة بالكان دحر صرحو الناس فحب بالكان دحر صرحو أو واقو بتعمل لجنات اللو مالتنا سفح زي أحد بتعمل سفحنا قنجو حدا مستيات يود أكمن كلايك عني نخطر أون دحنا ولا تنقد أنتي ملك عن صبوات دين زراجن نتمع زود دحنا زلوجن زيت مستيات بدن بشكومو كلايك عني مستيات ون بزح يود أكمن أساسا بزرد إنه مالتيو سلزي بقت أنتي نحرب بقت أنت زبالة ولا تي معزو زي تعيز بالعز أفلاميرا تنكر رأيو ربكيريو قدامي درجة يوم جن أفزع أفلاميرا أتعزفو بقديننا بسفح سلازلا واقو يفلال أيو سلازي بسم كاريلكم بسم معزلكم كي تأززو مالتي أنا لو ما عندي أنا ما عندك صرح خلي خبي عن نفسي وأسأل كاتبة بالكاتر حلي جنا قد عم تايليو كما قد عم خوينس زي أما أخل ما أخلو زحلفنا بقول نزحلف زي زبرت سفح جوار اللي يجي يومبر صيلي بقى كنياتهم على حد ما عزق أنت سفحت سلازري أسفح خاسر حلي لي يعني ركام بار كن قنجو كيري ساري حوا إنه نحنا قم زحتنا زياتين فولتي تاينا نبل بقى ترى حسب بكاتر حلي واقع خندقينا نبل لازي عاوزي لب الفيلم كتفلت وزلكم عاوزين ما أخلن بسافحنا بقاطينيو تي لاميراجن كل حد عينتيو عم مسفحنا ما أنت زي كينو مالتيونا يا وصف حزب اللي أنكارا مع أزيناي مستيات زعتوغن بولك واقع النسيو ياو ركاري ونفعل جن تن لاميرات عزاف لاميراجن كم حد عينت حين سرحة زرجن كم نبعلتهم دليتيو مالت بقى أنت ولا لا بتعمق أنجويا سلازي كبرات حواتي نفط واقع كان عتو خلنا عفتي مسفحة نفط مقطعا زبالكم يا واقع بزح لينا تيولو نايم يدخل تبي طرشيو جين لينا زلو عمنا يسالون كاف سلستس كاروعة مترو نقول نسلسته نقوم سلسته كاو بدعلي نحرتا سرح وينكم نكاري يشد شش عرشي نكاري مالت نقومت حدا نقولني حدا زي حدا كاري بال كاو حدا كاري نحري لنايو نايسالون حزي تشعت كاري تمتيا تشعتك رابح بشدش تشحلكم تباز حوالهم مالتي بتعم بزح جنزوي زمت له لعلى 5 شح 5 يوم ما يزوي نباز حياة بحدا
ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ናታትኩም ሳሎን ሕዚ 3 ብ3 ዝኾይና 3 ክራዋሕ 3 ትሽዓተ ካሬ ይመፀሎ 9 ክራዋሕ ብ6000 54,000 ትመፀላ ማለት እዩ። ሕዚ እዚኣ ናይታ ማዕፆ እያ እና ናይታ ማዕፆ ብቻ ብዘይ መስትያት 54,000 ናይ ሳሎን ብቻ ብጣዕሚ ክባር ብጣዕሚ ማለት እዩ እና ደቂ ዓበይቲ ወይ ከምዚኣ ትመስል ካብኡ ከዓኒ እዚ ሕዚ ንኣብነት ሓደ ክላስ ሰርቪስ ክሽነ መደቀሲ ገለ ክህልወኩም ይኽእል ንጎኒስ ካብ 1 ሜትሮ ብታሕቲ ኮይኑ እሱ ብካሬ 6,500 እዩ ዝስራሕ ካብቲ ሳሎንስ 500 ቅርሺ ይውስኽ ኣሎ ንምንታይ ክብሎም ከለኹ ንሕና ኣብቲ ሳሎን ብዙሕ ብረት ስለ ዘይኣትዎ ኣብኡ ብዙሕ ገንዘብ ኣይውድእን ኣብተን ፀበብቲ ክላሳት ግን ብዙሕ ዕፃፍ ላሜራ ስለ ዝኣትዎ ብዙሕ ስለ ዝውድአና ኣብኡ ብካሬ ይውስኽ እዩ ኣብ ዓበይቲ ማዕፆ ይቕንስ ኣብ ንእሽተያት ማዕፆ ይውስኸና እዩ ገንዘብ ምክንያቱም ብኡ ልክዕ ኣቑሑ ስለ ነውፀሉ ኢሎም ኣረዲኦምኒ ማለት እዩ እና ሕዚ ናይ ሰርቪስ ወይ ከዓ ናይ መደቀሲ ናይ ክሽነ 1 ሜትሮ ተኾይኑ ንጎኒ 1 ክራዋሕ ብ3 መንብሎ 3 ካሬ መፂልና እኒሆ ማለት እዩ 3 ክራዋሕ ብ6,500 ድሕር ደኣ ኮይኑ 19,500 ይመፀሎ ማለት እዩ ናይ ሓንቲ ክላስ እዚኣ ብዘይ መስትያት እያ ካብኡ መስትያት ከዓኒ ንካሬ ብ2,750 እዚ ናይ ኦሽን ቴክነሱ በዓል 5 ዝኾነ እዩ ቆፃል ኣሎ ሰማያዊ ኣሎ ፃዕዳ ኣሎ ፃዕዳ ንእሽተን ይቐንስ እዩ ሰማያዊ ቆፃል ከዓ ንእሽተይ ይውስኽ እዩ ሰማያዊ ንእሽተን ይቐንስ እዩ ግን ንዓኻትኩም ንመንበር እንድሕር ደኣ ኮይኑ ኦሽን እዩ ቆንጆ ኦሽን ከምዚ ማዮ ነገር እዩ ብጣዕሚ ደስ ዝብል ከለር ኣለዎ ማለት ከለር ሰቂሉ ሕብርታት የብሉን ግን ከምዚ ባሕሪ ትሪእዎ ዶ ወይ ከዓ ሰማይ ዶ ትሪኡ ማዮ ነገር እዩ ከምዚ ባሕሪ ነገር እዩና ኦሽን የጠይቐልኩም 2,750 ቴክኖስ ከዓ በዓል 5 ካብኡ ላዕሊ የለን ምናልባት ናይ ዓበይቲ ድርጅታት ክህሉ ይኽእል እምበር ኦሽን ታዘረጎደትና ጠንካራ መስትያት እያ እና ቴክነሳ በዓል 5 ስለዚ ናይታ ሰርቪስ 3 ካሬ እንድሕር ኮይና ናይ መስትያት ከዓኒ 2 ካሬ ተእቲናላ ክድመር 2 ክራዋሕ ብ2,750 ማለት እዩ ብ2,750 ክንደይ ትመፀላ 19,000 መፂልና ነይሩ መስትያት ከዓኒ እንግዲህ ሓንቲ ካሬ ናይ መስትያት ናይ ብረታት ተውፅኤ 2 ካሬ ክፈዝሕ ክነስ ይኽእል እዩ ኣይ ግን ስኢለ በጋጣሚ እየእትያ 2 ካሬ ለምበ ንኣብነት ኢለ ንዓኻትኩም ንምርዳእ እምበር ካብኡ ብላዕሊ ካብኡ ታሕቲ ክኸውን ይኽእል ያው ክንደይ መፂንዮ 19,500 ናይ ማዕፆ እዩ ካብኡ ከዓኒ 15,000 መፂኒ እኒሆ 5,500 ናይ መስትያት ኮይና እኒሃ ኣጠቃላይ 25,000 ንሓንቲ ክላስ ብዘይ መስኮት ትውድአላ ማለት እዩ እና ከምዚ ገይራ ረዲአኩም እኒኹ መስትያት 2,750 ማዕፆ ንእሽተያት ማዕፆታት ኮይኑ ብካሬ 6,500 እዚኣ ማለት እዩ ንእሽተይ ማዕፆ ማለት እዚኣ ብ6,500 እያ ትስራሕ ሳሎን ተኾይኑ ዓብዪ ሳሎን ካብ 3 ሜትሮ ብላዕሊ ንጎኒ 3 ብ3 ልዕሊ ተኾይኑ ግን ብ6,000 እዩ ዝስራሕ ማለት እዩ ባይ ዘ ወይ ናይ መስትያት ናይ ሳሎን ክነእትዋ ንኽእል ኢና ናይ ሳሎን ዋጋ ክነግረኩም ማለት እዩ 3 ክራዋሕ ብ3 ኢልና ኢና ካብኡ 9 ይመፀሎ ክራዋሕ ብ6,000 ቅርሺ 54 ካብኡ መስትያት ደሞ 7 ካሬ እንተሂብናዮ ክድመር 7 ክራዋሕ ብ2,750 ማለት እዩ ብጣዕሚ ዝገርም ክንደይ መፂንዮ እስካዕ መስትያቱ 73,250 እንዲያም ሳሎን ናይ መስትያት ካሬ ካፍቲ ናይ ብረት ካሬ 2 ካሬ ቀኒሰ ብ7 ካሬ ሓሲበዮ እዞዝኒ ሰፊሕ ማለት እዩ ዋግኡ እውን ናይ ሳሎን ብረቱ ብጣዕሚ ቅናሽ እዩ እና ሳሎን ዝበለ 73,250 ብጣዕሚ ቅናሽ ገይረ ሓሲበዮ ተበዚሓ ናብ 80,000 ትከይድ ትኽእል ማለት እዩ ምክንያቱ መስትያት ቀኒሰ እየ ሰሪሐ እያ ብማእኸላይ ከዓ ብውሕድ ግን ከምዚኣ ትመስል ማለት እዩ እና ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ተረዲእኩም ክኸውን ተስፋ ይገብር
ቪድዮ ተተመችኩም ናብ ብዙሕ ሰመንታን ክባፅሕ ላይክ በሉለይ ሼር በሉለይ ሰብስክራይብ ግበሩለይ እስካዕ ቪድዮ ፍጻመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ እየ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ኣይትረስዑ ጋይስ ብጣዕሚ እየ ዝፈትየኩም ድማ ሰሰናዩ ባይ ባይ